الزول تيكل الطيب، الزول تريوت، الزول إيا اليوان، أقلا نسمسلاي ديما فمان تموت القبايل، وكين راسك سوايض إلا مالك، دمك عبد السلام، أدنس كان دمالك نسانجلان بس الواي لابوراتوار ضمان اللي تزداويت نتيزوزو، ذا تيكيت دمالك نسان دمس داوان، دونك ميثود دو كونفيرونس اللي تزداويت مولد المعمار تيزوزو. استقسي كيني عطاس سيكناغ سيكمدانا دي تموت القبائل ما بغا تموت القبائل نتمسلاي نقار سكوس ميكدنا وبراج نتقصف الزو دونك لار يتشور ليميديتي اما هاتي تساويد يطورو ويجي كان يسعان عطان من السوال ونقاف العزم ذا غن نقارن نتمسلاي نقارن نتسمان طبر كويس ها ثورا نسوال نقار انزو الكلمة يبدل سكوسمي يقلنا وبارجني ثورا نصوضات مني اي غير في بنا شغار خاطر ثورا امان لان الهال امان تسوذف ثورا النادي غنستقسي تيكل تاكيني ودان عليك انا عاث تيكل تايو غنستقسي دوطا سبيسياليست أثاني هي أمسلاي الغوريك ما إلا أبراجا كي نتقصف يبويد أمان يوزو يبويد أمان الهواء يدور ويسان ونقاف لازم يعطيت ما إلا كانت مسلايا كلين التيت أثاني مسلايا كذا كان بصح هضر الغاشي قرناس قسمي يخدم من برا كي تقصبت درنا لوميديتي ذا كيني غادي تموت القبايل سي فغي بلي ان باراج يتشارج يتصاوب جوسكا 181 مليون دو متر كوب يسعى اون سيرفاس مقرن مي هو كيني يتوسم سيزيك ذا كيني دي اما دي القصابت اما دي ولد عيسير اما دي السيد باو بيسك دي مكان الا مذرن الا كاس القبايلي باش تفهمم نقراس ما يكتاكني ودفل القدران سميت دي سواحل صدير السمير مثلا القدران مي السم صدير السمير يتصبود ذاك الساعه. C'est un mouvement qui est connu comme un mouvement, les ascendances et les descendances, un mouvement de convection. D'ailleurs, là, des schémas, des schémas, وضو دواغو يتسالي غالودران الصباح الجوايه العشرة اما 11 نتولي غاكني تاغوت تسالي غالودران اي لو موفمون كونترير تمديت يتصبوا دواغو سكودران يتصبوا غير الصواحل ما دي صوبك ني تساوي ديالس ليميديتي يتساوي ديالس تصمودي لي دو شيما ياكيني سمعت هذا ثاني يطيج الاست السما ذو مالو غتبان هكا كيني يتسالي تاغوتني تساوي لوميديتي ذا ساوي ناخذ تصبود لوميديتي ذاك الساعه. Donc c'est un problème de échange d'un les brises de montagne et les brises de vallée derrière la brise de mer hein, la brise de la côte et ici toujours le mouvement guinéen غير وذرار السواحل غير البحر يوك تموت. Donc le mouvement guinéen est d'ailleurs il est mesuré ما نتولي امكيك تروحوا وضو الصباح ناغ 12 ناغ تمديت on le remarque les mesures guinéennes datent depuis à peu près un siècle on le remarque bien. Derrière la pression atmosphérique ما هي الهواء يتشور l'humidité الى واغو واغو l'humidité الهواء يتساوي يجبد l'humidité لان اما الكثيف
اما ديال اللاك اما البراج اما ديال الحشاوش يعني ناكل الزكزاو يتذكر داك كيتنفست l'humidité, hein, la végétation, elle transpire. C'est que de tasse l'humidité. Je donc comme une pompe. D'ailleurs, ثورق السكاكينير اشغل الصغيمين تحويجه تقيم تزكزاوت تحويجه تقيم صمدت اون ترونسبيرا من الماكينه تتشف سيدير ايوا كني غادي تستثمر لا سيرفاس لي فوي الهواء يجبد يتسد لوميديتي كيني اي مكان يساتوري مي داين الزميره ديالنا داين دارو تسخي ماكله ودير النار دونك خاص يلا وبراج لا البحر مي الهواء يساتوري لوميديتي ودي جبدارا يعني سكواين ضاضو اظن ما كنا يكس الهواء نير فيه وين كاين مي هو غادي كتين دي لي فالي كاين جو سي با هو ودا يصير سي l'humidité qui est plaquée au sol, qui est plaquée sous داك النير لي بريسيون اتموسفيريك تغيمير دي سواحل كاين ثاكين الضروب صباح دكير ياك صباح زيك يتصبود وين غير سواحل يتغيمير لوميديتي تغيمير دي سواحل داوي اللي تروحون سي لا باناتيرات الناس سي الدواله ناس دير جاونا ما داو ذاك الناس اللي تيزيوزات ولا تيزيوزو يغمي يسيقنا او كوساون دي طيش مي داكشي نهار تيزيوزونا على لا فالي عقليك ما الطوموبيل خاص تعرف لي زونتي برويار كيكشمك سمني لوميديتي تسميده ضروري تسلر ديال عليه تحصو ضروري وسمضني دونك يساكيميل ومن بعد مي بوداك من 10 ل 11 يطيج الدفاغ مليح غادي يسحموا الهواء اللي ميك-حمى يتشغل في السوس يتسالي هذا يسيقنا هذا طافل تكروشي القدوران ومن بعد الجوع الربعه الخمسه الساعه يتيوقفون داير تلمو ماكينه ديالي الهواء يتشار لوميديتي كروشي غير وذران غادي داك فور كان ما لو تحويس هناك القدرات مثل داك الخمسه سته غادي شويه تكناوس سي دو ا سو فينومان كثير الا براج ما الا براج هذه اللي واياكين يربح donc ça doit être le taux d'humidité acceptable est-ce que 30% c'est 60% شحال ديال تيحيط l'humidité نزيد ليها زمان قلان ديال الهواء سي لا موليكول H2O ولا قلان ديال الهواء دونك تشا كدير ديال تيحيط الزمر الهواء ديال ساتوري هذه ساتوري جينيرال ديالوي دونك كتحبس عند ستاغني غادي يخدم دي كوش دو نواج qui s'accumulent et la pression atmosphérique elle va la plaquer tout dépend مالا تمدي عشان يسوحل ما الا الغزال الا يطيش بالتالي يتساوي vraiment ما نعرفش نفهم مزيان تيفيت الفيلم سيني دنيا زكيلينا دو كونفيكسيون يتسالي يتصوبو يتسالي يتصوبو اسكي تساوي دايق الهان Non, c'est vrai, il y a un derrière. Alors, c'est un phénomène naturel, ici, où il y a c'est quoi les perturbés, mais il y a un وضعه يديروا سي برا كيجيني حسين البحر ما يروح يتكسك لوميديتي يتساويت تيكسل تساوي عند النظام دونك يا ان جو لا ساتوراسيون الهواء لوميديتي انو لا بريسيون اتموسفيريك تيجيني اكس الحوين اللي ماس داخ ما لا ماس ديرنيير شهور سوامان نص شهور سوامان اي مديون البريسيون اتموسفيريك مقريس هذه يقيم الهواء ديال لا فالي تيكون يقيم توت لا جورني داكو هذه يقيم هكا اي ما كان يحمل الحال ما يروح دوابو هذه الشاسيون هاك تاكناوسني هذا شغل لا لوميديتي مقرن وقبل براج سيتي لا ميم شوز وين نديرو واحد سي
ثياني نغا سقد بود ونا الاربعه ثلاث نغا الحمام بدي بودغار بدا عيسير وقبل ذي باراج دنا الا واغو Donc, donc c'est pas le c'est barrage qui a l'humidité. ça a ajouté un petit peu de présence d'eau mais c'est pas le barrage qui est la cause et même l'humidité نسعود jamais تصبوا 30% l'humidité mais سنيك 90% هذا يغال ذاكو l'humidité تبدا مالك صورة l'humidité تقوامان في تكدمير ديال الحشاوشه الكليه دونك يا la transpiration des végétaux هكا كاين donc mais زعما ملي ما تصوامان التليان تصل l'humidité نار كما خطر صورة نزمرا دنيني زيك لا ما نقاسي فني الشمس الكلي ديالنا الماذا ثيانيا الكلي دونك لا الومان ديالنا تزالل نيا صبا ساكيني وحتى الومان la première lecture يعني قريت ندوز في زمان لا تصوامان سولي غاتا l'humidité هكا ماشي هكا هكا l'humidité اللي dans l'atmosphère يصروحون قاسيفنين هذا كباراجن يتروحوا l'humidité mais il زيك لا ديجا ومن بعد l'humidité مي البخور ناس البخور ميدو لينا كنا ميك ساتوريا الهواء يساتوريا ويزمر هذا يوي بلوس ودير النار خاص لا الومان ودير النار صوف ما الى واضو هذيك كاس من بعد ديرنا البخور هذيك الصوابو ديرنا البخور هذيك الصوابو ديرنا البخور وي مي سا ستاغن با مي اون فوا كو سي ستاغني يقيم مكانيس ودير النار زياده يساتوري داين ويتورى بلوس ما يبوي بلوس ما يديباسي ان سارتان سوي ادي غير داك فور دونك خطر تورا كنت في القبائل قرات حلا ليميديتي نسمع الطبار كلي ونترونسبير مان هكا قرات زكبارج ميديكال كولي ما تعدلوا بارج تعدلوا داتاون تسلحوا ذاك كيما ريع الزور داتاون تعدل الجمعان ساريج تحفظ على الوتر ديال 4 ثلاثه ولي سيرتو ديالنا كي قارن ديال قارن عرض نسمع الطبع كلي دابا كتقارن يعني سيزيك النوايا سيزيك النوايا شو كان الغاشي ils n'ont pas fait attention شحال في نهارها خاطر ملي قلنا لا نوامان دونك زعما دي بوين لو باراجي تشور زعما وين دي بوين نو يبود بالك النهار بالك 5 10% زياده مي با بلوس دونك l'air il faut qu'il soit saturé باش يسمعوا امان مو ساتوري عادي جدا خاطر لا المام ودي كيقارن صورة من الهان برجة يلها أما أنا قرنا كيبدل لك الكليما لا ريجيون ذوين الدنيا يبدل 5% 10% با بلوس وكاين سي لي ميزور كما هضره اني نكثال خدمه دي ميزور عندها الصباح زيك الصباح دوي السبعه كاين دي الشتوى تفض السميض دي تيزيوزو اكثر وسميض يلان عين الحمام غادي 3 كيلف لا تمبيراتور ميزوري elle est mesurée ماشي كنحسيت كان c'est-à-dire c'est donné par les appareils de mesure تفض نقراص نكوني دي انفيرسيون سميض اكثر بذران فايس قارن القبايل أذفر القدران سميس دي سواحل خاطر لا فخواني يتصبون مي با توت لا جورني الصباح الصباح ومن بعد دون لا جورني هذيك خاصو دي فيغاريات جاكني ناقص القصحه il apporte de l'énergie يسحموا l'air
كيجيني وكاين لنا كرانا يسحمو يثمي كحما il est léger ديالي دونك ابري وي الغاشي ما صرات لي زيوزو زعما ما كنسن القشمسن ادي الصباح نديك فاس خامضه سمير مي تبوض 10 ل 11 صغار دونك سي سو موفمون دي ماس دير فرويد et chaude. C'est ça qui donne l'association de chaud et de froid et l'association d'humidité. C'est pas le barrage qui a porté ce phénomène. Il est là, bah là, 10%. يربح 10% 10% داكور سورة يعني سورة ما نبدا مسلاقي فونا في l'humidité سورة وليدي كرم لنا كرم أماكن نومن il y a une certaine adaptation au climat. Il y avait déjà une certaine adaptation au climat. ودي يصدر ديما راه مصدر كل مدخل في الصح الناس الصفر تفضل يمكن لازم دينا هكا نغسان كي جنسقن ابون جافاكيني هكا سورة من ولا l'humidité كي لنا كدينا تكمل دونك لازم الحال كدنا في 5% 10% زمرا ديني راه تويز تادابتي على نوتر كليما خاطر اماد كل يوم زين زعما ناخذ لي راسيول ناخذ الحشاوشه الكليه tout le monde des vivants الكليه les micro-organismes difficiles ديالنا الكليه ils s'adapter à un nouveau climat. Oui, il faut une certaine transition, un certain temps de transition d'adaptation pour survivre. Mais on n'a pas eu de changement. On n'a pas eu de changement. Oui, non, la situation à Guinée, elle dure quelques jours dans l'année. Et ce n'est pas tout le temps. Les basses pressions, l'humidité, يتساوي تبالي يتوك واضو يتساوي صغار ودرارنا يتساوي ساكين يمكن يغسل لا سيتواسيون عندها تزوزو تقدر كيغيني dans une cuvette. L'air ne circule pas. Sur la يتغمي دينا كان c'est comprimé دينا يتغمي دينا تبان دا ما كاينش l'humidité. Bon, c'est le brouillard, hein. On appelle ça des brumes d'ailleurs, on ne les appelle pas brouillard, des brumes. القبيلي قناص تكناوس ماشي كي غادي سيكنا عندها يسيكنا لي نواج يعني شتيلاتن يقلن هذا il y a un microclimat qui se crée mais si c'était dans une région زيك ولاش الحشيش ولاش امان il y a pas de végétation ولاش ومن بعد خدمنا صباراج ومن بعد برد حبس نوامان دينا بويد الحاجه جديد وي اور لو باراج كاين ودعي سي زي كي تزاد نبدون غينا ولي زغنوك سيوسيا شفان بلي تروحون تحميما دينا الكسيف دونك ليميديتي لا يلها ويجب الدوير ما سيخبر دينا اون اكستريميتي ولا كومبارت قرض لو كان ولاش الكليه لا حشاوشه كاين ولاش منزل الدواء مان لينا غادي يبدل طاس الكليما يلهم زي كاين ما يمكنش زعما يلها يقرص دونك دا مالك القرض يبدل على طاس انا كدماغ اللي باسي انا كدماغ اللي بازي sur des observations et des سلام لكن كدنا il est basé sur des observations et des mesures. Maintenant الحوايج اللي غنا ان نتكمل les mesures. Dommage مثلا نخص les moyens اما لابوراتوار كاين دي زود غنراوك جانراوك nous sommes ultra pauvres l'université Tizi-Ouzou elle est ultra pauvre les administrations خصت نخص كان les mesures وي انا العقليه c'est pas la peine de mesurer, on n'a pas besoin. On doit faire tout le temps. D'abord, on va comprendre le phénomène, on va le mesurer, maintenant on va donner des explications. Bon, ça a déjà la tasse,
Mais pour convaincre les gens, il faudrait que l'on installe des stations un peu partout. Ces stations ont existé malheureusement dans cette là par rapport à ce qui existe. Ça fonctionne. D'ailleurs, par rapport à l'humidité, السبيطار اللي قلنا نرجعونا الى السبيطار يرجعونا لا نسين السبيطار داير الاركيتكتور كيفيت يبدا كي تيزيوزو لي جوني فهي رجعوا يرجعونا وين نرجعونا c'est un sanatorium c'est un sanatorium c'est pour accueillir les gens qui ont des problèmes respiratoires يقرب il est dans la vallée du Sebaou. Il y en a بنات côté السمر وكنا هذه غتصدينا. Donc c'est bien étudié. Donc nous ne sommes pas dans une région où le climat vraiment دينا لو كان c'est pas vrai ويضرر الغاشيم. l'humidité تشوف نونا لنا c'est pas vrai ويضرر الغاشيم وغانا انه من رايس زيك النير تعيش ديك خامن عندها السمار غوم مليح مليح كحال سمير فين الغاشيم يخامن حتى المحمد دوك خامن سناره ميدي في غربره هذه يحس كيجيون لا ديفيرونس مقرص دونك لا سونساسيون ينس الي ارتيفيسيال زيك النير ميكلا يتعاش ديك خامن سمار ريلاتيفمون ادي في غربره انت يرسل ديجا داخل بخميس ديجا يرسل القش تورا مي وين يكشف منها تنكرا قليون دو ليموج الخام يحمل الحال مي براس صمد شويه دوك ما في غربره الحسه يصمدني اشني سي ان شونجمون فانا ضيو كذا الرايو تلميذ كان قرات كان غادي انا توقع تابعا الزرن سناد فهمت certaines des mesures انا كنبدا الكليه سي بازي سور دي ميزور ديال لابوراتوار ديزو دو لونيفرسيتي مول المعمريه بزاف مول المعمريه دات لي تشيني داس الواد دونك بريزيدون سي سا directeur des laboratoires des eaux, c'est ça, et maître de conférence, c'est Zdaout Moulma. Pas pour longtemps, apparemment, vraiment, pas pour longtemps. Ah oui, hein, c'est. Voilà, ben. Donc, الناس برات مسلابة تاجينا تاجينا مسلابة عند الملكة كيف صواب المباد مسلابة بس مثل تاجينا لابوراتوار جينيا pas seulement le laboratoire donc la recherche la recherche بالفهم يعني لان لا سيونس elle n'est pas encouragée هكا طبع كان تمام justement دايرين بغاك دينير سبب قلنا ثاني يعني انا قليل اللي مزال بلازم سياسي تفيتو مثلا رانت فضل ديالنا ما الا دي ستاتيستيك يتواخذ من المستوى ديال تاع سي سا تنصيفين يتواخذ من لينا دي ستاتيستيك اوفيسيال sur justement ce phénomène de l'humidité, c'est ce qu'il y a plus de malades, il n'y a eu aucune recherche qui a été faite. Il n'y a pas de statistiques. Il n'y a personne qui a pensé à faire des études là-dessus. Non, je n'ai pas fait. Oui, est-ce qu'il y a d'autres? Je ne sais pas, franchement. Mais moi, je parle du climat. Parce que mon domaine. دابا انا ما الكبراج ما ديك السفان ما الهواء ولكن انا دينا يعني كتسالو استاذ نيج ولا ماشي تيقلبوا لنا محسوبه في تمثال اكزيست كان كيما في الشيني كان غنزار est-ce que des médecins ont dit qu'il y a plus d'asthme au camel? Bon, je connais pas les études nerfs. Mais le climat lui-même, le changement, il n'est pas aussi important que ça. Voilà ce que je peux dire. Donc, il faut, pour qu'il y ait une influence sur la santé, il faudrait qu'il y ait un changement important. Le changement, il n'est pas important. Moi, personnellement, je le situe entre 5 et 10% d'humidité.
زيادة pas plus. Après, dire que c'est à cause du barrage qu'il y a des Mais asthmatiques, est-ce qu'il y a une certaine le climat influence? n'a À pas quel changé. niveau Donc, le degré d'influence, l'intensité de l'influence de ces 5% de 10%? Eh ça ben, n'a- ça n'apporte pas, le changement n'est pas aussi important pour qu'il y ait une incidence sur la santé. Par contre, le confort, يسعن الغاشية يخام الإنسان بارابور على نيلان زيك بارابور على نيلان برا نكوني من لا مزيت من فار برا دفل حافية ونصحو سارة eh ben, ثم غادي ثم تي كورون دير دريان دي تو نتقح بصح donc وقيل لا. c'est au confort. On est dans un cocon. يخمن يحمل الحال نسعى التساويلات الحاجه يحمان حاجه كيسعى l'énergie c'est bon. Sinon le climat lui-même, le changement n'est pas aussi important que ça, du moins autour des bassins guinéens de Tizi Ouzou, Ouaddaïsé, le Sebaou, le Kashtag. Donc par rapport aux stations, il y a une station climatologique de l'Office national de la météorologie des Tizi Ouzou. Il y a quelques stations qui est complète, qui mesurent tout, qui donnent ces informations chaque heure, qui sont mises dans le réseau international. Un des mesurés à Touraka Guinéen, il est 19h. À 19h, tout de suite, les données elles sont dispatchées à l'échelle de la Méditerranée occidentale dans le service qui centralise ça, c'est en Espagne, mais qui le donne à l'échelle de l'Office de l'Organisation mondiale de la météorologie, parce que c'est utile pour établir des cartes de prévision météorologique pour la navigation aérienne et pour le confort des gens, pour tous les autres besoins. Les données sont très utiles pour la navigation aérienne et aussi maritime, et pour tous les autres besoins, et également pour alerter si jamais il y a des alertes météorologiques. Il faudrait donc les mesures aériennes sont faites en permanence. La station de Tizi Ouzou, elle est là à Tizi Ouzou, de la ville de Tizi Ouzou, en face de Bokhalfa. Elle était au centre de Tizi Ouzou. Auparavant, elle était carrément قريب غير ودعيسي يتلا وقبل. Il y a d'autres stations secondaires qui ont des mesures qui ne sont pas instantanées. Et il y a beaucoup de stations qui ont plus ou moins périclité, de la Barnett Iladen, des Hammam Michli, des Oudaïssi, des Fianir, des Gazogan, Aghreb, Bourni, Al-Mizan, soit sont gérés par l'Office national de la météorologie, donc Météo Algérie. Vous pouvez voir leurs données sur météo.dz. Sinon, sur les sites de l'Office, plutôt de l'Organisation mondiale de la météorologie, c'est des données instantanées, ou alors les sites de la NASA. Donc, c'est accessible à tout le monde. Il faut savoir chercher, c'est tout. Il faut savoir lire un petit peu les données. Il y a aussi un autre organisme qui collecte l'information météorologique, c'est l'Agence nationale des ressources hydrauliques, ANRH. L'agence guinéenne algérienne, elle avait d'autres noms, et c'est des mesures qui existent depuis les années 1800. 1848, dans la Guinée, il y a des stations qui existent. L'Algérie était un des pays au monde les mieux dotés en stations météorologiques. L'agriculture, l'agriculture, elle a un petit peu abandonné ces stations. Sinon, l'agriculture, dans les années 60, ça a 400 stations météorologiques en Algérie. Mais est-ce que... gérer de véritables stations météorologiques. Ils ont abandonné. معليش لانه بلوس بوتيتر l'aide les stations météorologiques, mais l'utilisation de ces données peut-être elles sont pas utilisées ou
Les gens du métier, ils savent les chercher, ils les utilisent, اوكي peut-être pas suffisamment. La مم. donnée n'est pas. Les données des stations, ce qu'on appelle les stations professionnelles de la météorologie, elles sont installées généralement dans les wilayas et dans tous les aérodromes. Tous les aérodromes sont dotés. Aucun pilote ne décolle s'il n'a pas le bulletin météorologique. Immédiat, hein, guillemets, non, aucun pilote ne décolle. C'est à lui de faire son itinéraire à la HSAB, les bulletins météorologiques, etc. C'est pour ça que toutes les stations météorologiques sont dotées, tous les aérodromes sont dotés de stations météorologiques. اه سي MOS, بيان des Sahara. D'ailleurs, la majorité, c'est des Sahara. Sinon, à Bouyadat, à Béjaïat, à Alger, etc. Il y en a partout. يربح كلمة كنت هذا مالك يمكن أساكي فهمه ديال التمثال يمكن فد زداغ وين في كزاغا وين في السفنين سيباعو مي ساكي فهمه تمثال ألف اللي كاف ذيك الدورة سمينت دي سواح هكا دونك يتصبود هاد حاضون يكاف يتصبود كدورة يتروحوا على البحر هكا تروح على البحر دي سمكان غير الساحل. هذا سواح الساحل L'air, l'air, quand il est froid, صمار مليان sur l'humidité يتزاي يتصبد المياش لا بريسيون اتموسفيريك تصبد ما يحمو دكاس ما يحمو il y a une expansion il devient léger donc هذه خفيف هذه هي donc à condition que un mouvement de convection. Et c'est le mouvement de convection, c'est la convection. Mouvement de convection, oui. خطر الكلين بيتيكرس يطب الانسان السمير حتى لو الزرار نكون نحنا نبغى دورنا قلو السمير إذا قلنا بدون حنا دونك هكا. Parce que l'air chauffé, il ne s'évacue pas de Gonneveau. L'air chauffé ne s'évacue pas. هذه اللي شويت بعد تدي تطف les conditionnements, c'est pour ça. La pression atmosphérique. Parce qu'il y a les hautes pressions qui ne laissent pas l'air se déplacer. Il n'y a pas de renouvellement d'air, il n'y a pas de courant d'air à l'échelle d'une région. Ok. Et maintenant, ça me question à c'est le Bahar. Est-ce qu'il se raconte déjà dans la région là, qui les liaisons se déplacent sud-nord, sud-est, sud-ouest. Est-ce qu'il y a aussi des personnes qui connaissent les racontes sur le nord, sur le Bahar, et sur le bout de la ville là. Avec qui va t'aider tes yeux. Avant les mouvements des masses d'air, il y a en gros deux types. Il y a tout ce qui est local, Dinakan, donc ce qu'on appelle le microclimat, Dina. Il a Adrar, Sahlis, Dinakan, il y a les masses d'air générales, même si le pôle Nord il traverse l'Europe, mais la Méditerranée c'est au nord. C'est les vents généraux. Donc, ça dépend sous quelle influence est l'air. Vous êtes sous une influence. Quelques heures après, l'autre influence, elle arrive. Et en général, les vents généraux, ça souffle là ou qui te ça donne très haut ou qui te c'est pour ça des fois l'humidité se remet l'air chaud, il se remet des. Donc, par rapport à l'Obhar, c'est la même chose par rapport à l'Obhar. On a deux mouvements. La brise de terre et la brise de mer. C'est le Bahar. Donc la brise de terre
اظن ديك الشيء تروحوا تسير البحر لا بريز دو مير. دونك سي التيرني كيف sauf si elles sont perturbées par les vents généraux. مثلا تروح النسمه سي البحر parce qu'il fait très chaud sur la terre. البحر يتغمي ويحمى لاطاس ويتسمي لاطاس. On dit que le climat est tempéré par le bahar. Par contre, أكل surtout أزرو ما إلا يطيج هذا يحمو مليح مي يروح كان يطيج تسمى هذا بوسيكا في الزرو يطيج يحمى مي غاب كان يطيج من زروني هذا يسمى. دونك il influence l'air يقلن سنيك وزروني ناقص سنيك البحر. Et ça nous fait mouvement, ça nous fait ces mouvements. Brise de terre, brise de mer, نسمع نسمع. وزرا ما كيك دنيا الا لا لو فرون دار شو لو فرون دار شو ديال فرون سين سود هذه اللي حنا لو فون دار فري يتسد مهل في النور. Exact. Généralement c'est quelqu'un nous sommes sous كان ما بغيت نهضر كان في لي ماس ديغيغي نسعى تو سكي لوكال ديالنا كان غير تدار في نوان السواحل نيك ودرارة طرفيك ونا سي تري لوكال سي ميكرو كليما. داكور. الا لو كليما ميديتيرانيان اين فين غير لا ميديتيراني كان البحر كي ميديتيراني كان يكون نكونيا يتزي غير ناخ. الا درنا لي ماس ديالي تروحون سي البول نور ياك سي l'Atlantique. L'Atlantique, le bahar كي l'Atlantique مقار يعني il produit beaucoup d'humidité ومن بعد يكتمد غورنا par le nord-ouest. Les masses d'air froide c'est le nord. c'est traversé نسميه فرنسا l'Angleterre فرنسا ديال غورنا يساوي غدا سميد مقرن. درنا نسعى لي ماس d'air اللي تروحون سي السود-ouest يترافيرسي الصحراء يحمى يتصاوب دورنا يحمق وانا ما نقارن لو سيروكو. سيروكو غادي شحال هادي هو مكفور والسناكين لي 2-3 جوغ كاينين عندنا سورتو كفور لي زانفيرون الويست السود ويست ديال الجيري باسكو il y a le front intertropical اللي تروحوا هناك الناس لي تروبيك يولد يبرد الميغ هذا كاين داير والسناكي يحمى الحال mais oui, surtout fort. Il y a vraiment le halal. Il y a 3 jours, on a eu 31 degrés à Tizi Ouzou. Il a fait aussi chaud que la fin août. Et que la fin août, hein, c'est. Mais on n'a pas rentré par le nord. Donc c'est un peu vers le sud du c'est l'Atlantique, c'est ça. Il est traversé du sud. C'est l'Atlantique. Le sud-ouest, l'air chaud, le vent chaud. L'autre, c'est le nord-ouest. Asmed, c'est le nord. Et oui, Guinée Méditerranée, il est variable. D'ailleurs, قرناس بحريين الشرقي والشرقي غربي بارابور على البحر ما كيتسمى هو لكن هو كذا شرقي وكذا غربي فوالا ما يلحوت لي مصدر. تلميذ فهمت دمالك نبدو كونفيرونس تزاوي في مول معبد تيزي وزو الى جا في تيغلان لو ديريكتور دو لابوراتوار دي زو تزاوي في مول معمر تيزي وزو ديالها تلميذ القران دمالك اما تفايض اول انت قرايني كيف نروح هكا مثلا كنا نحواج نشتاق نسين شو كان باش كنا نسين الا كنخدم ما كنيش قارن دوناسيون سي ليكسبيريمونطاسيون سي لي ميزور ماشي سي الهضور ماشي يناد شفيغ راه حس غاس حس غرا هكذا هو غيوث ما تروح غرثاله قرناك امان تلاقيني حمان دي الشتوى صمديت القنبذو كي قارن امان كيني حمان دي الشتوى صمديت القنبذو لا سي الترمومات كيف دير ما صمديت ما حمان خاطر ما يروح هذه لا مني القنبذو اما ني غتنطفى باغ اكزومبل سعان 16 دوغري 18 دوغري الحمان اوني ا 30 دوغري هكذا انا نصمديت دي 30 غير 18
اكذب انا صمريت راح صمريت مي هادو الوغ دي شتوا اما النير خدم توجور 18 دوغري مي برا يفي 12 دوغري سي 12 دوغري غير 18 دوغري عندنا رحمن دونك سي لو تhermomètre على دينين ما صمريت ما حمل ماشي de la sensation de chaleur d'humidité et tout ça ce n'est qu'une sensation ماذا هي l'humidité الا واضو اصحو صدي وصمير مليح مليح مي مثلا لا تمبيراتور تينا غير الصح فوالا دونك لي ميزور الحوايج تاع موسني ليكسبيريمونطاسيون سي لي ميزور ماشي دواء نقدر دونك امنو الى قضيه اللي كنا ناوي تاع مسنين ناوي ماشي كان مسلاي كان الى قضيه مسنين دون تمثال مسنين الى قضيه دي ميزور دي لابوراتوار ماشي كان كان فهم دمالك من غادي زواران غادي زواران هكا لي زوكسيدونتو ماشي كاين يسن الحاجه داين يسن داين يصوت شاش نتقلب موسني تقلب النون تقلب مازال النون خاص لي دوني الا وين شغلنا كاينين دير حوايج هذه عاود تيوالي الراي النظام غادي سنوف غادي سوفا يعني ولا روايض اكسيتيرا توجور بوغ الي فيغ لافون دايرين نبغى تلميذ تلميذ تنفرنت دمالك تلميذ ويا دي تبعان تاجي تسجيل تنبوي ثمان ثموت القبائل تسجيل تيجي لنا طاس إلا بودا يبدا ماشي بودا طاس ومسلايا فبارجة قد طاس ندور دار كلنا ندور بين درا أمام تلميذ فيك تنفرنت أحد واحد تلميذ راح تلويث صحيح